آؤ سئیں ول۔ شیطان کوں یاد کرو تے شیطان حاضر ہے۔ میں ہݨ تیکوں شیطان تاں نہیں بݨا سڳدا، بھرا بݨا سڳدا۔ توں دل اچ ایہا ڳالھ کیتی ہوسی، میکوں پتہ ہے توں منحوس ہیں۔ میرے بارے توں ایہا ڳالھ دل اچ آہدا ٻیٹھا ہوسی، اے منحوس پتہ نہیں کتھاں رہ ڳئے شیطان۔ بہرحال میری ڳالھ سݨ۔ توں ہݨ ٻہہ اتھیں کر، ہیں؟ اچھا، ٹھیک ہے۔ میں نال والی وستی وچ نا ہک چھوہر کوں، تیکوں پتہ ہے، روز ݙیکھݨ ویندا میں۔ تے اڄ میں سوچی ویندا، اڄ میں ونڄ تے اوندے نال اظہار محبت کر ݙیوݨی ہے۔ میں اونکوں ونڄ تے آکھݨا کہ بھئی میں تیرے اتے مرداں، تیرے نال محبت کرینداں، تیرے نال شادی کرݨ چاہنداں۔ اچھا، او وی تیرے نال پیار کریندی ہے؟ وے او تاں کائنی کریندی پیار، او تاں میرے کنے ݙیکھدی کائنی۔ ایویں بس کاݨیاں کاݨیاں اکھیں کر تے میکوں ایویں ہک دفعہ ایویں ݙیکھ گھندی ہے، ولا منہ اݙے چا کریندی ہے۔ لیکن میکوں چنڳی لڳدی ہے یار۔ بہرحال میں سوچ گھدم، میں آکھیا میں اڄ ونڄ تے اوندے نال اظہار محبت کر ݙیوݨی ہے، بھاویں کجھ تھی ونڄے۔ اوئے، اوئے، کیوں آپدی جان دا دشمن بݨیا کھڑی؟ او تیکوں ݙیکھدی کائنی، تیکوں پیار چڑھیا ودے۔ آپدی جان دا دشمن آپ کیوں بݨدا ودے؟ وے ایندے وچ جان تے کیا دشمن دی ڳالھ ہے؟ بہرحال محبت ہے، محبت کہیں نال تھی سڳدی ہے۔ ہاں، اے وی صحیح۔ بھلا میکوں محبت تھی ڳئی ہے، ہونکوں میرے نال محبت کائنی تاں نہ ہووے۔ اگر جیں ویلے ساݙی شادی تھیسے، بھلا ہونکوں میرے نال محبت تھی ویسے۔ بہرحال یار، میکوں بڑی چنڳی لڳدی ہے۔ میں اڄ ویندا پیا ہاں۔ تیکوں وی تاں محبت تھی ہے نا، ہیں؟ توں روز اتھے ہی آ ٻہندی، ہیں کھوتی دی خاطر۔ اے کھوتی دی خاطر کائنا، او اتھے گھاہ سٹݨ آندی ہئی، کھوتی کوں ݙیکھ ݙیکھ تے ہݨ جیندا ٻیٹھا۔ او تاں ہݨ نہ آئی۔ ہے، بس اے کھوتی کوں ݙیکھ ݙیکھ تے جیندا رہے۔ او ٻی جاہ تے پرنیج ڳئی ہے، توں ہݨ ہیں کھوتی نال پرنیجی۔ وے میری ڳالھ سݨ، بس میں ݙیکھاں ویندا پیا ہاں ملݨ کیتے ہونکوں۔ ٹھیک ہے؟ اوئے نہ ونڄ، میں تاں سمجھیندا ٻیٹھاں تیکوں، نہ ونڄ، نہ ونڄ۔ او مار گھتیسی ولا۔ وے عاشق مردے رہندن، عاشق کوہیندے رہندن، کٹیندے رہندن، قتل تھیندے رہندن۔ اساں اگر قتل تھی ویسوں، ساݙا ناں بݨ ویسے۔ جیویں لیلیٰ مجنوں، ہیر رانجھا، کہ سسی پنوں، صائبہ مرزا، ساݙا وی ہک ناں ہوسے، شیدی بختاور۔ اوئے پر میں ویندا پیا ہاں۔ میکوں ونڄݨ ݙے، میکوں نہ روک، میکوں توں جتنا روکیسیں، میں ولا ہی ویساں۔ تیکوں روکݨ دا کوئی فائدہ کائنی۔ ٹھیک ہے ولا؟ میں ڄلدا پیا ہاں تے میں اگر 2، 3 گھنٹے تک نہ آواں، ولا میکوں فون کر ݙیویں۔ چلو۔ ولا سمجھ ونڄیں کہ میں کٹیندا پیاں۔ ٹھیک ہے؟ ٹھیک۔ ہاں، ولا اوکے۔ جی سائیں، فرماؤ۔ تہاکوں تاں پتہ ہے نا، میں تہاکوں روز ݙیکھݨ کیتے آ وینداں، تے روز تساں وی اتھے ہی آ ویندے وے۔ کݙاں شکل کائنی ݙٹھی عورت دی۔ میکوں نا تہاݙے نال محبت تھی ڳئی ہے، تے میں تہاݙے نال شادی کرݨ چاہنداں۔ بس، محبت ہی تھی ڳئی، شادی کرݨا چاہندے وے؟ ہاں نا، تہاݙے جیندے نال محبت تھی ونڄے نا، اوندے نال بس فوری شادی کر گھنݨی چاہیدی ہے۔ تیکوں محبت تھی ڳئی نا، میکوں تاں کائنی تھئی۔ تہاکوں وی میرے نال محبت تھی ویسے ہک ݙیہاڑے۔ جیں ویلے اپݨی شادی تھی ویسے، ول محبت تاں وٹ تے پئی ہے۔ اوے، تیکوں میرے بھرا دا کائنی پتہ۔ اوں نے اگر سݨ گھدا نا، تاں تیکوں مار گھتیسی۔ اوئے، او سݨ ہی گھنے، ݙیکھ ہی گھنے، اساں تیݙے پچھوں مرݨ کیتے وی تیار ہیسے۔ بس، میں تیرے نال شادی کریساں اور تیرے نال ہی شادی کریساں میں۔ توں ول اتھائیں کھڑ، میں اپݨے بھرا نال ڳالھ کر کے تے ایویں آیا۔ ونڄو، بھرا نال کیا، سارے خاندان نال ڳالھ کر آؤ۔ اچھا، ٹھیک ہے، میں ڳالھ کر کے آندی ہاں۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ہاں، ونڄو، ونڄو، ونڄو۔ ہائے، اللہ کرے، ہیندا بھرا ہیندی ڳالھ من گھنے اور ہیندا رشتہ میکوں ݙے ݙیوے تے میکوں ہینکوں ݙے ݙیوے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ادا سائیں، میں ہک ڳالھ کرݨی ہے تہاݙے نال۔ ہاں، کر میری بھیݨ۔ او ڈیلی جیڑھے ویلے میں ویندی ہاں نا ایݙے زمین والے پاسے، ہاں، ہاں۔ تے ہک چھوکرا میکوں ڈیلی ݙیکھدے، ڈیلی ݙیکھدے۔ اڄ تاں اوں نے حد ہی مکا ݙتی ہے۔ کیا آکھیس میری بھیݨ؟ او ہک تاں آکھے میں تیرے نال محبت کرینداں، ولا آکھے میں تیرے نال شادی کرݨا چاہنداں۔ کیا؟ ہاں۔ اچھا، میری ڳالھ سݨ۔ جی۔ کن دے وچ۔ ٹھیک ہے۔ ونڄ توں اوکوں سݙ آ۔ میں ہݨے سݙ تے آیا ہاں۔ ٹھیک ہے۔ جلدی آ۔ عجیب بے حیائی آ ڳئی ہے۔ ہݨ دھیریں بھیݨیں گھروں ٻاہر زمین اچ نہ ونڄن۔ دیہاتی ماحول ہے، آخر چھوٹے موٹے کم تاں کرݨے پوندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ خیر ہے، کیوں اداس ٻیٹھی ہیں؟ او یار، ڳالھ ہی اداسی والی ہے، اقبال خان۔ خیر ہے، کیا تھی ڳئی وت؟ یار، اے پچھ جو کیا نہیں تھیا۔ بے حیائی عام تھی ڳئی ہے۔ ہݨ تاں دھیریں بھیݨیں ٻاہر نکلن تاں خوف لڳا رہ ویندے، کتھوں کوئی کتا ٻلا انہیں کوں پٹ ونڄے۔ او روز سہیلیاں نال تیکوں پتہ ہے ویندن، او کل ویندی پئی ہئی۔ پہلے تاں او چھوہر سامݨے ٻہہ تے صرف روز آ تے دڳ اچ تکیندا ہا۔ اوئے کل تاں اوں حد مکا ݙتی ہے۔ آ تے اوکوں پرپوز وی کیتس تے اوکوں شادی دی آفر کیتی ہس۔ توں اپݨے گھر آلیں کوں منوا تے ول میں رشتے واسطے تہاݙے گھر امساں۔ او ہے کون؟ یار، ایہو تاں پتہ نی لڳدا پیا نا کہ او کون ہے۔ میں بھیݨ کنوں پچھیم کہ توں اوکوں ڄاݨدیں؟ اوں آکھیا، ادا، میں اوکوں پہلی دفعہ ݙٹھم، اپݨی وستی دا نی لڳدا۔ ماحول ہی ایجھا بݨیا پیا ادا، شریف عورت تاں ٻاہر گھروں نکل تے ونڄ نی سڳدی۔ کتے ٻلے تاں ایویں ٻنیاں تے ودن تھے جیویں۔ یار، کیجھا زمانہ ہا اقبال، ہاں؟ وستی دے وچ کوئی اجنبی بندہ جو ٹپے ہا تاں سر تے ہوندے پڳ ہوندی ہئی۔ صحیح ڳالھ ہے۔ اوکوں غیرت مند منیا ویندا ہا۔ تے جݙݨ دی اے موبائل دی لعنت آئی ہے، بے حیائی عام تھی ڳئی ہے۔ ہݨ نہ دھیریں بھیݨیں دا کوئی فرق رہ ڳئے تے نہ کوئی غیر دا فرق رہ ڳئے۔ ہر ویلے تاں ادا کھٹکا لڳا رہ ویندی۔ توں میکوں اے ݙس، او امدا کیڑھے ٹائم ہے؟ میں ہوندیاں لتاں ہی بھن گھتیساں۔ اوئے یار، توں لتاں کیا بھنیسیں؟ کوئی میݙے سامݨے آوے تاں میں ہوندیاں بھناں۔ کل میں بھیݨ کوں آکھیم جو ہوکوں سݙ رشتے واسطے، او ڄݨے آوے۔ او اوسے تے ول کوئی بندوبست تھیسے نا۔ بس او آوے جیلے توں میکوں سݙ، ݙیکھ میں تیݙے سامݨے اوندے ٹوٹے ٹوٹے نہ کراں تاں ولا توں ڳالھ کریں۔ اوئے اقبال، ٹوٹے ٹوٹے تاں کائنی کرݨے، اپݨی وی تاں ولا بدنامی ہے۔ میݙی ڳالھ سݨ، میں ایسی ترکیب سوچی ٻیٹھاں نا، نانگ ہی مر ویسے تے دڳا ہی بچ ویسے۔ ولا تاں ٹھیک ہے۔ تیکوں پتہ ہے جو میں وی ڳائݨی ہاں۔ صحیح ہے۔ توں آوݨ ݙے اوکوں، دعا کر او اڄ آ ونڄے۔ توں میݙے لائق اگر کوئی خدمت ہووے تاں بالکل ذری رتی نہ جھجکیں پیا۔ نہ نہ، توں بھرا نہیں وی یار، توں پرے تھوڑا ہی۔ جی ہاں۔ بس توں پریشان نہ تھی، تے میݙا حوصلہ ودھوا توں بس، ٹھیک ہے؟ توں بے فکر رہ، تیکوں جیڑھی چیز دی ضرورت ہووے میں حاضر ہاں۔ ٹھیک ہے۔ ایویں سمجھ گھن تیݙا بھرا تیݙے کنڈ دے پچھوں کھڑے۔ جیویں پیا، جیویں پیا۔ السلام علیکم سئیں خان صاحب۔ وعلیکم السلام۔ معاف کر بابا۔ میں، او سئیں، میں فقیر کائنی سئیں۔ تے کون ہیں؟ میں تہاݙی بھیݨ دا عاشق ہاں۔ کیا؟ جی ہاں۔ توں ہی وے او بدبخت۔ جی سئیں، بس کل تہاݙی بھیݨ دا پیغام ملے تے اڄ اساں حاضر تھی ڳئے سے۔ چنڳا کیتی۔ تیݙی انتظار ٻیٹھا، میکوں پورا یقین ہا کہ توں لوسی ضرور ہوسیں۔ او سئیں، شادی توں پہلے سارے لوسی ہوندے ہن۔ میں وی تھوڑا بہتا لوسی ہاں۔ ݙیکھو، محبت کرݨ کوئی جرم نہیں۔ میں اگر تہاݙی بھیݨ نال محبت کر کھڑا تاں میکوں ہݨ سزا نہ ݙیو۔ اوئے بے غیرتا، عزت دار گھریں دے رشتے منگݨ واسطے اپݨے پیو ماء کوں بھیڄیندے تے آپ ڳلیاں رستیاں دے وچ مکالا نہیں ملیندا۔ کہیں دھی بھیݨ دا رستہ روکݨا کیویں ہے؟ اے کتے کنوں بد۔ تساں بھاویں میکوں کتا آکھو، بھاویں میکوں ٻلی آکھو، بھاویں کھوتا آکھو، تساں آکھ سڳدے وے، کیونکہ تساں میݙے سالے جو ہوے۔ اے بے غیرتا، حالی توں میکوں کوئی رشتہ نہیں بݨاوݨے۔ پہلے ونڄ اپݨے پیو ماء کوں گھن آ رشتے واسطے، اگر توں چاہندیں تاں۔ میݙا سئیں، ماء تاں میݙی ہے کائنا، میݙا پیو ہے سئیں، او اتھاں کائنا آمسے۔ کیوں، ماء تیݙی کیݙے ڳئی ہے؟ فوت تھی ڳئی ہے سئیں۔ وے تیݙے ݙکھ کنوں مر ڳئی ہوسے نامرادا، تے پیو تیݙا ہی تیݙے ݙکھ کنوں پریشان ہوسے۔ میݙی ڳالھ سݨ، اساں عزت دار لوک ہیسے، تے عزت دار اے نہیں چاہندا کہ اوندی جھڳ اچ رسائی ہووے۔ ٹھیک ہے سئیں، اساں وی جناب عالی عزت دار ہیسے۔ ݙیکھو، جیڑھے گھر دے وچ ٻیر ہوندی ہے نا، اتھاں کر وٹے امدے رہندے ہن۔ ہݨ تہاݙے گھر سمجھ گھنو وٹا آ ڳئے۔ اوئے نامرادا، نہ ساݙے گھر ٻیر ہے تے نہ ساݙے گھر ککر۔ ساݙے گھر صرف ہک سوہانجڑا ہے تے ہوندے اتے ہی پھل نہیں لڳدا میݙی کاوڑ دی وجہ توں۔ میݙی ڳالھ سݨ، اگر توں میݙی بھیݨ دے نال رشتہ کرݨ چاہندیں، میݙیاں کجھ شرطاں ہن۔ کجھ 100 کر گھنو، بلکہ کجھ 1000 کر گھنو شرطاں۔ تے ٹھیک ہے ول۔ میݙی پہلی شرط، اے ٻکری دے واڑے دے وچ تیں صفائی کرݨی ہے۔ ٹھیک ہے۔ اے میݙے مال دی تیں صفائی کرݨی ہے۔ ٹھیک ہے۔ اے جیڑھی میݙی کھوتی کھڑی ہے، اینکوں روز دھواوݨے، آپ نہیں دھاوݨا، ہینکوں دھواوݨے۔ جا جا، دھوا گھنسوں سئیں، اے کوئی مسئلہ ہے کوئی؟ تے چوتھی تے آخری شرط۔ ݙسو۔ میݙی ڳالھ سݨ، مکر تاں کائنا ویسیں؟ واہ سئیں، عاشق ہیسے۔ عاشق مر تاں سڳدے، لیکن مکر نہیں سڳدا۔ میکوں کیوں نہیں لڳدا پیا کہ توں منیسیں؟ تساں شرط ݙسو۔ تے ٹھیک ہے، میݙی آخری شرط اے ہئی کہ 10 کھلے سویرے، 20 کھلے ݙوپہریں کوں تے 30 کھلے شام کوں۔ اوں توں بعد تیکوں روٹی ملسے۔ نہ سویرے دی روٹی، نہ ݙوپہریں دی، صرف ہک ٹائم روٹی کھاوݨی پوسے تیکوں۔ اگر تیکوں اے میݙی شرط منظور ہے تے ول میکوں اے رشتہ وی منظور ہے۔ بس سئیں ول، اے کوئی ڳالھ ہے کوئی؟ او سئیں، 30 کھلے تاں کجھ ہی کائنی۔ اے یعنی کہ ٹھیک ہے نا، اے 10، 20 تے 30، 60 کھلے ݙینہہ دے وچ۔ کجھ ہی کائنی۔ عاشق ہیسے اساں۔ اے بھاڑ دا تلا، میں کیا غیرت کریسیں؟ توں تاں ڄماندرو بے غیرت ہیں۔ 60 کھلے کھاوݨ واسطے تیار تھی ڳئیں۔ اوئے سالا صاحب، میں 1000 کھلے کھاوݨ کوں تیار ہاں، تہاݙی بھیݨ کوں حاصل کرݨ دی خاطر۔ تے ٹھیک ہے ول۔ ٹھیک ہے۔ شروع تھی ونڄ۔ سارے ٻاکرے مال دیاں پھینگڑیاں چُݨ تے تیں کھاوݨیاں۔ ایہو میرا مطلب ہے کہ میل تے روڑی تے سٹݨے۔ ٹھیک ہے۔ چل نکل ونڄ۔ ٹھیک تھی ڳیا۔ ہݨ ہوسی اٹھ پہاڑ دے تلے، ݙیکھداں کتنی ڄاݨے 60 کھلے کھمسے۔ عاشقیں کوں کیا کیا کرݨا پوندے۔ ݙیکھ گھنو دنیا آلیو، عاشقیں دے اے حالات ہوندن وے۔ لیلا مجنوں نے پتہ نہیں کیا کجھ کیتا ہوسے۔ اے شیدی ٻہوں کجھ کریسے۔ اے پھوسے ہی ملیسے، پھینگڑے ہی ملیسے، محبت دی خاطر۔ واہ وے عاشقو، تساں کیا کیتا ہا؟ جیڑھا اے عاشق کریسے، فرہاد نے شیریں کیتے نہر کھودی ہئی، تے اے شیدی اپݨی بختاور کیتے 60 کھلے کھمسے روز۔ نال نال لہندیاں کھڑے وے، ݙیکھ گھدے وے، آ ڳئے جمعدار۔ بھئی ہوں ویلے ہکے واری لا گھدا کرو۔ مثال قائم کر ویساں کہ شیدی عاشق نے اپݨی محبت دی خاطر 60 کھلے کھادے آندی ہے۔ واہ واہ، واہ وے عاشقا واہ۔ سالا صاحب، ݙیکھو، ایویں چمکا ݙتم، بھاویں تساں اپݨا منہ ݙیکھ سڳدے وے ہیں زمین وچ۔ بالکل، بالکل، واقعی بابا، میں من ڳیا، توں پکا عاشق ہئی۔ ہاں، سسی نے پنوں واسطے کیا کیتے، ہیر نے رانجھے واسطے کیا کیتے، ہاں، فرہاد نے شیریں واسطے کیا کیتے، توں بختاور واسطے کیا ودا کریندیں؟ اے محبت ہے، محبت۔ کن پکڑو، 10 کھلے کون کھوسے سویرے آلے؟ 10 کھلے؟ ہاں۔ اچھا، حالی تاں میں ناشتہ کائنی کیتا، 10 کھلے پہلے۔ ناشتہ تیکوں آکھیا سے، روٹی اساں کے ݙیسوں ہک ٹائم، او وی جیڑھلے ساݙا دل کریسے۔ اپݨی ڳالھ تے قائم رکھ، میں قائم ہاں۔ کن پکڑو تے 10 کھلے۔ شاباش، اے ہے قربانی۔ ہاں، ݙیکھو، جوان عورت دی خاطر سویرے، ݙوپہرے کوں، شام کوں 60 کھلا کھوسے، اوہا عورت ہی ولا کئی کئی ویلے وفا نہیں کریندی۔ آئے، اوئے۔ سالا صاحب۔ ہاں۔ کوئی نہیں، کوئی نہیں، مارو۔ اے ہݨ اٹھیو تے شروع کنوں گݨساں۔ ہاں۔ بھل ویندا رہندا، میں گنتی بھل ویندی ہے۔ اچھا، اچھا، گݨو۔ میں۔ اے، ݙو، ترے، چار، پنج، چھی، ست، اٹھ، نو، 10، 10، بابا، بس۔ بھل وی ڳیا؟ نہ، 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 10 بھل۔ ہک کنوں گݨوں؟ نہ، نہ، نہ۔ چلو، شاباش، ویری گڈ بھائی۔ توں ہی عاشق۔ ہاں، ہاں۔ عاشق مجبور۔ ہاں، ہاں۔ ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ چلو، جاڑی لو۔ تے ݙوپہرے والے واسطے تیار رہو، 20 کھلے۔ ہاں، ہاں، ٹھیک ہے۔ ہاں۔ اوئے، آئے، اوئے، اے 10 کھلے کم کر ڳئے۔ کوئی ڳالھ نہیں، عاشق ہیسے۔ 10 کھلے کھا گھدے سے، 20 وی کھا گھنسوں۔ ٹینشن کیا؟ او گھنو، آرام نال ٻہو۔ میں تہاݙا مالک بݨݨ والا ہاں قریب۔ اے صفائیاں شفائیاں صرف ایویں کریندا ودا میں، باقی ٹینشن نہیں گھننی۔ تو اس زمانے کو کیا ہو گیا، عاشقوں سے پھوسیے ملوا رہے ہیں۔ حسین بٹ ݙاڈھی دا پترا۔ سالہ صاحب، اچانک آ ویندے وے۔ مطلب جے ویلے پچھوں ہوندے نا، تھوڑا ایویں ڳالھ، او کیا آہدے، کھنگورا مار گھندے۔ میں تیکوں ݙیہدا ودا نا جو توں کم کریندیں یا صرف ڳاوݨ شروع کیتی ودیں۔ نہ نہ، بختاور دی خاطر میں کجھ وی کر سڳدا۔ بھاویں آکھو میکوں اتھوں کر نہر کھٹ، میں نہر ہی کھٹ سڳدا اتھوں کر۔ تے ٹھیک ہے، کن پکڑو پہلے، ݙوپہرے والے 20 کھلے تاں کھاؤ۔ اوئے حالے تاں ݙال آ درد کائنی مکا۔ اچھا، ٹھیک ہے سئیں، کوئی ڳالھ نہیں۔ عاشق مجبور ہے۔ ہاں، ہاں، ہاں۔ گھنو۔ چلو، چلو۔ گھنو سالہ صاحب۔ ہک۔ گھنو۔ چار۔ اٹھ۔ 12۔ 12۔ او سئیں۔ آخری، آخری، آخری۔ 16، 16 تھی ڳئے۔ آخری ہے۔ نامرادا، تیݙی وجہ توں تاں میکوں گنتی آئی ہے۔ میں اڄ تک ہک ݙو ڳݨ نہیں سڳیا۔ اچھا۔ جݙݨ دا تیکوں کھلے مارݨ پیا، توں پہلے آپ ڳݨدا ہاویں، ہݨ میں ڳݨدا۔ چل آخری، آخری۔ تھو۔ وݙی چس آ ڳئی ہے۔ اچھا، اچھا۔ تے میں ویندا پیا شہر، اوݙوں الفرید بس آ ڳئی ہے۔ ہاں، او تاں ٹھیک ہے۔ تے کم کرو، باقی شام والے کھلے 30 شام کوں۔ اچھا۔ ٹھیک ہے؟ چلو ٹھیک ہے۔ اوکے، جلدی کر، جلدی کر، جلدی کر۔ جی، جی، کردا سئیں، کردا۔ پر روٹی کیا نہیں کھاوݨی؟ کھامساں روٹی، کیڑھے ٹائم ݙیسو؟ او جیلے سارا دل کریسے۔ گھنو۔ ٹھیک ہے۔ تھوڑی بہت کوئی سکی روٹی ݙیو چا، پاݨی اچ پسا تے کھا گھنساں۔ سکے کھلے نہ کھواواں تیکوں۔ اچھا، اچھا، چلو۔ اوئے، اوئے۔ کسے ونڄ تے سل گرم کر تے ٹکور کراں۔ اے تاں کھلا ہی پتہ نہیں کیڑھا چائی ودے، کوئی جیل والا چاتی ودے۔ چن کتھاں گزاری آئی رات وے۔ اوئے۔ پوے ویندی مری پالا جرے ویڑھ ویندے۔ السلام علیکم۔ وعلیکم۔ کیا حال ہے؟ السلام۔ میں ٹھیک ہاں، توں سݨا۔ وے یار، اوبے دا حال سݨا، عاشق دا۔ عاشق حسین کوں سویرے شام ݙوپہرے کوں کھلے لڳدے پن۔ وݙا ڈھیٹھ ہے بابا۔ حالی تاں پئے ݙیکھو کے تک ویندے۔ میکوں لڳدے تیݙے ہتھیں ساہ کینی۔ اوئے زور تے کوں کھلے مارے تاں ہوں کوئی کجھ تھی وے۔ اتنے زور دے مریندا تیکوں کیا ݙساواں۔ نامراد کوں مڑی ککے نہیں آندی۔ چپ کر تے وے ڈھیٹھ بݨیا پیا رہندے۔ کن جیویں پکڑیندا نا، ایویں پکڑنا توں ذرا۔ پر میں کیا کیتے پکڑاں؟ تیکوں ݙساں جو کیویں لڳدے۔ ہاں، اڳے چیلے در تے توں میکوں کھلا مار تے ٻیا سجا رکھیں۔ جیڑھا کم ونڄݨا ہے، او ہی رہ ونڄے۔ اوئے جلدو جلدو شام پئے ڳئی ہے تے ہکو والا کھلے نہ مار گھنوں، والا واپسی متاں لیٹ تھی ونڄاں۔ ہاں، ویسے اے دیر تھی سڳدی آپاں توں جل پیا وے، 10، 15 منٹ رہندے پن، میں ایکوں کھلے ماری آواں 30۔ ٹھیک ہے۔ شام والے۔ ٹھیک ہے۔ ولا آپاں جلدوں۔ میں جل تے موٹر سائیکل کھڑیندا، توں پڄݨ والی کر بہرحال۔ جل، جل، ٹھیک ہے؟ ٹھیک ہے۔ ہیلمٹ چاویں ولا، اڳوں رولا پیا کھڑا ہوندے۔ اڳلے ڄاڑے وقف نہ بݨیا۔ آکھے میݙا اوبا رشتے دار ہے تے اوبا تعلق دار ہے۔ ولا اتھاں ٻدھے کھڑے ہاسے۔ جتنے کھلے مارن مار گھنن۔ شادی تاں میں ہیندی بھیݨ نال کریساں۔ ہائے۔ ہائے۔ اوئے۔ ہائے۔ اوئے۔ اوئے۔ اوئے، تاں ٻہہ ہی نہیں سڳدا میں۔ اوئے، تاں جیل کنوں وی سخت مار ہے۔ روٹی ݙیندے نہیں، کھلے میکوں ایویں مریندن جیویں ثواب دا کم ہووے۔ نہ ٻہہ ہی نہ توں ڄاݨے۔ رات کوں موندھا تھی تے سمساں۔ اوئے، کیݙے امدا پیا ہوں۔ آؤ، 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 سالہ صاحب۔ ہاں، سئیں، جی۔ ماشاءاللہ۔ سݨاؤ۔ ہاں، ٹھیک ہے، اللہ دا شکر ہے۔ کیا پئے کریندو، خیر ہے؟ کجھ کائنا، بس کم شم کر تے میں کہیا میں تھوڑی دیر ایویں سہی کڈھ گھناں۔ سہی کڈھݨ the time ہے، ور سہی کڈھیندی ہے رات کوں۔ ہاں۔ ہݨ کم the time ہے، بلکہ کھلیاں the time ہے تہاݙا۔ کھلے تاں شام کوں سئیں مرسن، رات کوں۔ میری ڳالھ سݨ، میں اڄ کتھائیں ویندا پیاں۔ اچھا۔ ٹھیک ہے، لیٹ تھی ویساں۔ اچھا۔ ہݨ توں ستا پیا ہوویں، ولا تیکوں آ تے کھلے ماراں، چنڳی ڳالھ نہیں۔ اچھا۔ چلو 10، 15 منٹ پہلے تے بھاویں پچھے، ہاں۔ ڳالھ تاں ہکا ہے۔ چلو پکڑو کن تے کھلے کھاؤ۔ میں تہاݙے نال ہک نا ڳالھ کرݨی ہے۔ توں ساریاں ڳالھیں کریں میݙے نال، میکوں منظور ہن۔ میں سارا ݙینہہ کجھ کائنی کھادا۔ اچھا۔ بکھ کنوں میݙا برا حال ہے، ولا کھلے کنوں تمام برا حال ہے۔ ݙیکھو، تے میں تیکوں آکھیا ہم کہ روٹی ہک ٹائم ݙیسوں، جیڑھے ویلے ساݙا دل کریسے۔ پتہ نہیں تہاݙا دل کیڑھے ٹائم کریسے۔ بس کہیں ویلے وی کر سڳدے، بھاویں کل سویرے ݙے ݙیوں۔ اچھا۔ کل سویرے ݙے ݙیوں، بھاویں اڄ شام کوں ݙے ݙیوں، بھاویں نہ ہی ݙیوں۔ ݙیکھو، او تاں ساݙی مرضی ہے نا۔ اچھا، ڳالھ ایویں ہے کہ سائیں، میں نا ہݨ ٻئے کھلے نہیں کھا سڳدا میں۔ میں ڈھڳ تھی ڳئے، میں تاں ہݨ ٻہہ ہی نہیں سڳدا سائیں۔ اچھا۔ میکوں معافی ݙیو چا سائیں، میں تہاݙی بھیݨ نال شادی کریندا ہی نہیں۔ جے میں اگر جیویں تساں میکوں کھلے مریندے پئے وے، ایویں تاں میں فوت تھی ویساں۔ جے میں فوت تھی ڳیوم، اوویں وی تہاݙی بھیݨ میݙے کیڑھے کم دی ہے ولا؟ تاں ہوں کنوں بہتر ہے اپݨی بھیݨ آپ کنے رکھو۔ بس جیویں تہاݙی بھیݨ ہے، اڄ توں بعد او میݙی وی بھیݨ ہے۔ میݙی توبہ، میݙے پیو دی توبہ۔ میں ویندا پیا وے سائیں۔ بس۔ شاباش۔ آؤ سائیں، چار کتاباں عرشوں لتھاں تے پنجواں لتھا دگا۔ چار کتابیں کجھ نہ کیتا، دگا کیتا سدھا۔ غیر دی دنیا دا بے تاج بادشاہ۔ جیوو پئے۔